مرحومین مرحومات واسطے سورۃ الفاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہم ابلغ ثواب ہذہ السورۃ و ہذا المجلس الی ارواح المؤمنین والمؤمنات، واجعل الجنۃ مثواہم، واحشرہم مع النبی والائمۃ الطیبین الطاہرین المعصومین۔ رب صل علی محمد و آل محمد، صلوات بر محمد و آل محمد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قال اللہ سبحانہ و تعالی، ان الدین عند اللہ الاسلام۔ صلوات۔ سائیں اجازت۔ شروع کر ݙیواں بیان میں۔ انتہائی اختصار و اجمال کوں پیش نظر رکھ کے ݙو چار حقیقتاں تہاݙی نذر کریں۔ رستے دا نام مذہب ہے، منزل دا نام دین ہے۔ توجہ فرماؤ۔ رستہ، راہ، اے مذہب ہے۔ مذہب راہ ہے، مذہب رستہ ہے۔ تے جس منزل اور مکان تے اے راہ پہنچیندے، اس منزل اور سنگ میل دا نام دین۔ مذہب دی منزل دین ہے۔ اور اے تاں ٻال وی سمجھیندن، تھوڑی جہی عقل رکھݨ والے احباب وی سمجھیندن کہ ہمیشہ منزل تے اوہے لوگ پرسکون ہو کے پہنچدن جیڑھے سدھا راہ ویندن۔ مذہب رستہ ہے، منزل دین ہے۔ منزل تے اوہو راہ پہنچدے جیڑھا سدھا ہووے۔ کݙاہیں ݙنگے راہ آلا بندہ منزل تے نہیں پہنچدا۔ سدھے راہ کوں عربی اچ، بالخصوص قرآن دی زبان اچ، صراط مستقیم سݙیندے۔ روزانہ نماز سورۃ فاتحہ اچ ایہا دعا منگدے ہیں، اہدنا الصراط المستقیم، کہ مالک ساکوں صراط مستقیم تے قائم رکھ۔ ݙکھا نہیں، اے ݙکھا معنی اس واسطے ہوسی جیں اڄاں کلمہ نہیں پڑھا۔ چلو میں لفظ آسان کر ݙینا، جیڑھا بندہ اڄاں ولائے علی توں دور ہے، او جیڑھے لے پڑھسی تے ایندا معنی ہوسی صراط مستقیم ݙکھا، یعنی حالے میکوں نہیں ملی۔ تے جیڑھے لے مولا دی ولایت دا قائل پڑھسی تے معنی ہوسی مالک جیڑھی راہ تے ہیں ساکوں اتھائیں قائم رکھ۔ منزل تے سدھے راہ والے پہنچدن۔ سدھے راہ کوں صراط مستقیم آکھا ڳئے قرآن۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی۔ جملہ شیعہ تفاسیر اچ صراط مستقیم دی توضیح و تشریح اچ سب نے لکھے کہ صراط مستقیم شاہ نجف مولا علی دا۔ توجہ فرمائیں۔ مجال ہے۔ بہشت دے وچ خیال زائر دا ونڄ۔ سبحان اللہ۔ واہ واہ۔ بہشت دے وچ خیال زائر دا ونڄ کے پہنچا ہے چیدہ چیدہ۔ سبحان اللہ۔ جناب حیدر بھی آہدے ٻیٹھن نظر جھلیرا سݨا قصیدہ۔ اچھا، ٹیک لڳی۔ آواز بلند تر صلوات۔ میݙی بختاوری ہے، میݙی خوش نصیبی ہے کہ لوگ ہک اقبال دیاں دعائیں منگدن، میکوں اقبالین مل ڳئے۔ توجہ فرمائی۔ اڳے مونڈھے آلے فرشتاں واسطے ترکیب مروج ٻولی ویندی ہے، کراماً کاتبین۔ انہاں کوں اکثر لوگ کاتبین ٻولیندے ہن، اے لفظ کاتبین نہیں، دو لکھنے والے، تثنیہ۔ تے ہݨ میݙے واسطے اقبالین کاتبین موجود ہیں۔ اور تساں، میں جیڑھے لے محاورہ اپݨے واسطے بدلے، تساں غور نہیں فرمایا۔ کاتب آہدے لکھݨ آلے کوں۔ تے اے الحمدللہ ݙوہیں اقبال ہی ہن تے لکھدے ہی جہان توں وکھرا ہن۔ اور اڄ صبح ملک اقبال حسین نال تے بڑی روشن اور دماغ دے دریچے کھولݨ والی نشست ہوئی ہے۔ تو ہاں میں وچ موجود ہاں، تو پہلے سے ہی بڑا مہربانی کیتی نے۔ اور بڑی صحت مند نشست ہوئی ہے، کئی گھنٹاں تے محتوا ہے۔ اور میرا ارادہ ہے بھئی محفل دیاں یادداشتاں محفوظ کرݨ دا۔ توجہ فرمائی سارے احباب۔ منزل دا نام مذہب ہے، رستے دا نام مذہب ہے، منزل دا نام دین ہے۔ منزل ہمیشہ سدھے راہیاں کوں ملدی ہے۔ سدھے راہ کوں اللہ قرآن اچ صراط مستقیم۔ اور قرآن دے شیعہ سب مفسرین نے صراط مستقیم مولا علی کوں معلوم ہویا۔ دین اسے دا ہے جیندے کول علی ہے۔ علی دی محبت توں محروم بندہ، علی دی ولا توں دور بندہ۔ سائیں، عظمت سائیں، اگر صراط مستقیم پڑھدا ہی کھڑے نماز ہے، تاں او ناجی تاں ہوسی جیڑھے لے صراط مستقیم اپݨیسی۔ کالو خان۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایہا وجہ ہے کہ سارے ادیان عالم اللہ رد کر کے اپݨی مخلوق واسطے دین اسلام پسند۔ ان الدین عند اللہ الاسلام۔ سائیں، اکثر لوگ اس شہرہ آفاق آیت دا ترجمہ ایویں کریندن کہ اللہ دے نزدیک پسندیدہ دین۔ کوئی شک نہیں کہ اللہ دے نزدیک پسندیدہ دین ہے، مگر انہاں لفظاں دے وچ پسندیدہ کہیں لفظ دا معنی نہیں۔ ان حرف مشبہ بالفعل۔ توجہ بھائی۔ جی ہاں، بالتحقیق دے معنی چ آندے، یقین دے معنی چ آندے، بداہت دے معنی چ آندے، قطعیت دے معنی چ آندے۔ غور فرماوݨا۔ اس آیت دا معنی ہے کہ اللہ کے نزدیک بالتحقیق دین صرف اسلام ہے۔ اے جیڑھا ایندے معنی چ پسندیدہ دا لفظ شامل ہوئے، مروج ہوئے، اے اللہ ہک ٻئی آیت چ آکھے۔ کیڑھی آیت؟ جیڑھی غدیر تے لتھی ہے۔ نہیں غور فرمایا تساں۔ شہرہ آفاق آیت ہے، مشہور زمانہ آیت ہے، زبان زد عام آیت ہے۔ کیا؟ الیوم اکملت لکم دینکم، آج میں نے تمہارے لیے دین مکمل کر دیا۔ واتممت علیکم نعمتی، اللہ دا پہ اڄ میں نعمتاں مکمل کر ݙتیاں۔ اللہ غدیر تے آکھے، ہݨ کوئی نعمت رہ نہیں ڳئی، بچ نہیں ڳئی، جیڑھی میں نہ ݙتی۔ ہݨ آیت دے تریجھے اور آخری حصے چ اللہ ݙسے، ورضیت لکم الاسلام دینا۔ اللہ غدیر تے آکھے، اے اڄ میں تہاݙے واسطے اسلام دین پسند کیتا ہے۔ تساں توجہ نہیں فرمائی۔ اے اللہ جیڑھا اسلام کوں پسند کرݨ دا ݙسے یا آکھے، اے غدیر تے آکھے۔ دین شروع ہوئے پہنچݨا مکے چوں۔ 13 سال مکے، 10 سال مدینے۔ 23 سال اچ دین پہنچائے رسول نے۔ تے اللہ غدیر تے آہدا پئے، اے ہݨ میں اسلام تہاݙے واسطے پسند کیتا ہے۔ اسلام دی کوئی جز نہیں، پورا اسلام۔ اللہ آہدا پئے میں غدیر تے پسند کیتا ہے۔ یعنی علی دا اعلان ہوئے تے اللہ آکھے، ہݨ میں تہاݙے واسطے اسلام پسند کیتا ہے۔ تساں غور نہیں فرمایا، جیڑھا اللہ، کجھ احباب نے عظمت سائیں غور نہیں کیتا، جو ذات بغیر علی دے پورا دین اسلام پسند نہیں کریندا، او اللہ دین دی کوئی جز علی بغیر کیویں پسند کرے؟ جیڑھا اللہ دین دی کلیت، اجتماعیت، آفاقیت اور عالمگیریت کوں اس واسطے پسند کرے جو اس دین اچ علی ہے۔ ہݨ اللہ دین دیاں بھی اوہے چیزاں پسند کریسی جنہاں اچ علی دی خوشبو ہوسی۔ اصول دین دین ہن؟ ٻولو یار۔ جے دین ہن تاں وت منݨا پوسی، اللہ تاں پسند کریسی جے اصول دین اچ علی ہے۔ نہیں غور فرمایا تساں۔ فروع دین دین ہن؟ جے فروع دین دین ہن تاں اللہ تاں پسند کریسی جے فروع دین اچ علی دی خوشبو شامل ہوسی۔ دین ہن۔ سائیں، دین ہک مثلث دا نام ہے، دین ہک تکون دا نام ہے۔ اصول دین، فروع دین اور معاملات۔ چھیویں سرکار تاں اتنے تک ارشاد فرمائے کہ جس کے معاملات درست نہیں، اس کا کوئی دین نہیں۔ تو توجہ نہیں فرمائی۔ یہ معاملات دی سمجھ آئی؟ ایندے معاشرے نال تعلق ہے، سماج نال تعلق ہے، وسیب نال۔ بھئی، کہیں مومن کولوں کوئی مومن دکھا نہیں ہونا چاہیے۔ زندگی ہووی، زندگی ہووی، کیا درس ہے آل محمد۔ واہ، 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 واہ۔ کوئی مومن کہیں مومن کوں آزار اور تکلیف نہ پہنچاوے۔ اے معاملات ہن۔ بس کروں یا جاری رکھوں گفتگو دا کروں؟ درود بھیجو محمد والے۔ اس دین تے ترائے ہستیاں دی چھاں ہے جیڑھی ابد تک رہݨی۔ کیا بات ہے، واہ، واہ، واہ۔ ݙو ہستیاں دی شجاعت دی چھاں ہے۔ اڄ مسلمان بڑے فخر و مباہات نال، بڑے لہک لہک کے، بڑے چہک چہک کے، بڑے جھوم جھوم کے آہدن، اسلام بڑا مضبوط مذہب ہے، ساݙا دین ٻہوں طاقتور ہے۔ آئے روز جتھاں دے جتھے دین شامل پئے ہوندے۔ سب توں زیادہ ارتقا پذیر اسلام۔ پتہ وے اسلام دی اس مضبوطی دا راز کیا ہے؟ ترائے ہستیاں دی چھاں ہے۔ ݙو نے شجاعت دا سایہ ݙتے دی۔ انہاں چوں ہک جری اور شجاع دا نام ہے علی ابن ابی۔ تو توجہ نہیں فرمائی۔ اگر میں آسان کراں تاں ابد تک عالم اسلام تے احسان ہے ذوالفقار دا، کہ جیندے صدقے چ اے سچا اور سچا موتی دین دی شکل وچ تہاݙے تک پہنچا۔ اور علی ایسی بہادری دی کہکشاں نصب کیتی ہے قائم، جو جبریل امین جیہے فرشتے کوں قصیدہ پڑھݨا پئے ڳئے، لا فتیٰ الا علی۔ سید الملائکہ نے ملکوتی زبان نال علی دی بہادری دا قصیدہ۔ کوئی شک نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاء اللہ، ریہے نصیب۔ ذوالفقار علی صلب دیکھ کر۔ اچھا۔ چلتی ہے ذوالفقار علی صلب دیکھ کر، اس کو خبر ہے کون ہے کس خاندان سے۔ لوہے دی ہے نا، ذوالفقار لوہے نا بابا۔ اترا آسمان توں ہے۔ وَأَنزَلْنَا الْحَدِيدَ فِيهِ بَأْسٌ۔ اللہ اسے لوہے دا قصیدہ پڑھے قرآن۔ لوہا ہی ہے نا۔ علی دے ہتھ دی تاثیر ݙیکھ۔ علی دے ہتھ اچ آئی ہے، 70 پشت تک سنڄاݨ ویندی ہے۔ یا ازل دا بدبخت ہے، یا ایندی پشت اچ کہیں ملنگ آوݨا ہے۔ جیندی صلب اچ پشت اچ ملنگ ݙیہدی ہے، اوکوں آرام نال مس کر کے چمدی ہے۔ تے آہدی ہے، تیݙا منہ نہیں، کہیں دے منہ توں چھڑیندی پئی ہاں۔ آؤ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ماشاء اللہ۔ ذکر اور مجالس تاں ساریاں مبارک مسعود ہوندیاں، لیکن عمران رضا سلمہ دی مجلس ٻہوں مبارک ہے کہ سارے مشاہیر آسمان ذاکری دے آفتاب نصف النہار تے چمکݨ والے ہن۔ توجہ رکھائے بھائی۔ اے نسب تے شجرے سنڄاݨ دی، جیندی ستویں پشت اچ کوئی ملنگ آندا ݙسدا سی، اوکوں چھوڑ ݙیندی ہے۔ سائیں، تہاݙے کول اجازت گھن کے۔ اتھاؤں اے محاورہ بݨے، کتا تیݙا منہ نہیں، تیݙے سائیں دا منہ۔ تساں غور ہی نہیں فرمایا۔ لک نہیں کیتا تساں۔ سبحان اللہ۔ آسمان قامت ادیباں دیاں مزاراں میݙے سامݨے۔ توجہ رکھائے بھائی۔ لوح علی دے ہتھ اچ آئے، تاثیر ݙیکھ۔ تاثیر ہی ہے نا، بھئی لوہے دی تلوار کوں اتنا علم مل ڳئے کہ او 70 پشت تک ݙیہدی پئی ہے۔ او جیندے ہتھ دی تاثیر 70 پشتاں تک، 70 پشت تک غیب ڄاݨدی ہے۔ تے جیندا اوں تلوار دے قبضے تے قبضے تے اس دے متعلق اڄ تک بحثاں ودا کریندے، ݙیکھاں علی غیب ڄاݨدے یا نہیں ڄاݨدے۔ توجہ فرمائی میرے بیان تے۔ کوئی شک نہیں، بزم ملکوتی دا سلطان ہے جبریل، سید الملائکہ جو ہے، ناموس اکبر جو ہے، طاؤس جنت جو ہے، امین وحی الہی۔ جو کجھ بھی ہووے، ہے تو علی دا شاگرد۔ شاگرد دا استاد دی عظمت اچ قصیدہ پڑھنا کوئی انفرادی بات نہیں۔ کلمے دی قسم ہے، علی ایسی بہادری ݙکھائی، علی ایسی مردانگی دے جلوے ݙکھائے، علی ایسی شاہ زوری تے شیر افکنی ݙکھائی ہے جو علی دے شاگرد نہیں، علی دے آقا و مولا، مقتدا و ملوی و ملجا، جیندے سامݨے پوری حیات خود فرمیندے رہے، انا عبد من عبید محمد۔ اسے رسول خندق اچ علی دی ہک ضربت دے جلوے ݙیکھ کے قصیدہ پڑھے، ضربۃ علی یوم الخندق افضل من عبادت۔ اے علی دی تلوار دا احسان ہے۔ ݙوجھا کہیں دی بہادری دی چھاں رہی ہے اسلام دی؟ نہ باز فطرت، محسن انسانیت۔ توجہ رکھائے۔ محرم حریم کبریا، دین دی ٻݙدی ہوئی ٻیڑی کوں اپݨے پاک خون دے ونجھ لا کے کنارے تے پہنچاوݨ والے حسین۔ سائیں۔ توجہ فرمائیے سارے۔ حسین دی شجاعت کیا ہے؟ 62 جنگاں چ علی نے بہادری ݙکھائی۔ کیونکہ تاریخ اسلام وچ 62 معارک ہوئے، جنہاں چوں 26 غزوے، 36 سریے۔ کئی دفعہ میں تفصیلات عرض کر چکا ہوں۔ حسین نے شجاعت کربلا ݙکھائی۔ جیڑھا ساݙے مقتل نگاراں دا، محققین دا طبقہ ہے، انہاں چ ہک ایسا طبقہ ہے جیڑھا قائل ہے کہ یوم عاشور 70، 72 گھنٹے دا۔ جنہاں سر فہرست آقا دربندی ہے۔ اور انہاں ثابت کیتے دلائل دے قاہرہ نال کہ معمول تے روٹین دے ݙینہہ اچ، 14، 16 گھنٹے دے ݙینہہ اچ اتنا بڑا واقعہ نہیں ہو سکدا جو تفصیلات تاریخ اچ موجود ہے، جیندے وچوں 30 گھنٹے ہک علی حسین دی جنگ ہے۔ 12 حملے ہن حسین دے، 3,30,000 مقتول ہن حسین دے۔ میں ہک روایت پڑھی سائیں، سائیں، اے تاں سچی ڳالھ ہے کہ صحیح معنی چ ہک زبان دی حقیقت ݙوجھی زبان اچ منتقل نہیں ہو سکدی۔ مفہوم تاں ہو سکدا ہے جیویں تھیندا پیا ہے، لیکن اس زبان دیاں لطافتاں جیڑھیاں نا، او نہیں منتقل ہو سکدیاں۔ جی مجال ہے سائیں۔ جلال حیدری رخ پہ عیاں تھا پیری میں۔ سبحان اللہ۔ خدا جانے شہید کرب و بلا کا آغاز کیا ہوگا۔ ہائے۔ آغاز۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ 12 حملے، بسم اللہ۔ 3,30,000 فی النار کیتے حسین نے شامل۔ اور جیڑھے لے قافلہ فتح شام واسطے شام پہنچا ہے نا، یزید دے دربار اچ کہیں گستاخ نے امام مظلوم دی شجاعت چھپاوݨ دی کوشش کی۔ عالمۃ غیر معلمہ بی بی ٻولن، او نالائق، 14ویں دے چن دی روشنی کوں داغدار کرݨ دی ناکام کوشش مت کر۔ حاکم شام، میں ݙسیندی ہاں کہ کیسا بہادر ہے میرا بھرا حسین۔ میں کہ روایت جیڑھے لے پہلی دفعہ نظر آئی، کئی مہینے بے چینی دی کیفیت رہی کہ کیا بی بی نے حقیقت بیان کی۔ ݙسو تساں، اتھاں سئیݨ نے ذاکرہ بݨ کے بھرا حسین دی بہادری۔ اگر میں سمجھا گھدا تاں زیادہ پڑھݨ دی ضرورت ہی نہ رہسی۔ بی بی آہدی ہے، إن سیف أخي الحسین لم یترک فی الکوفۃ بیتا إلا وفیہ باق أو باکیا۔ بی بی آہدی، او حاکم شام، حسین دی بہادری پچھی ہے، میں ݙسیندی۔ 9 لکھ فوج ہے ساݙے مقابلے چ، میرے بھرا دے مقابلے چ کربلا، جیندے وچ زیادہ فوج کوفے نال تعلق رکھدی ہے۔ بی بی آہدی، 1000 محلہ کوفے شہر دا، ہک شہر دا 1000 محلہ، 1000 محلہ، ایݙا وݙا شہر۔ بی بی آہدی، 40 دروازہ ہئی، چونکہ اس دور وچ دیوار بند شہر ہوندے ہن، فصیلاں والے، جیڑھے شام کوں دروازے بند تھی ویندے ہن، صبح کھلدے ہن۔ رات مغرب توں بعد ٻاہروں اندر آوݨا، اندروں ٻاہر ونڄݨا ممکن نہیں ہوندا۔ غلام گردشاں بݨیاں ہوئیاں ہوندیاں ہن، برج بݨے ہوندے ہن، جیندے اتے مسلح فوجاں پہرا ݙیندیاں ہن، کوئی رات کوں حملہ نہ کر ݙے۔ بی بی آہدی ہے، زیادہ فوج تہاݙی کوفے دی ہئی، 1000 محلہ جئیں شہر دا، 77 میل جیندی لمبائی ہے تے 40 دروازے۔ جے میݙے بھرا دی بہادری ݙیکھݨی نا کربلا والی، گھوڑے تے چڑھ پورے شہر کوفہ چ گھوڑا بھڄا۔ کوئی ہک گھر ݙکھا جیندے ݙو چار بندے میݙے بھرا نہ مارے ہون۔ تساں غور نہیں فرمایا۔ اے پیو پتراں دی شجاعت دی چھاں ہے اسلام۔ اڄ اسلام تے بہار ہے، چمن دین شباب ہے۔ اسلام تے ہک ٻئی چھاں وی ہے۔ اے مرد دی نہیں، اے ہک مستور دی ہے۔ اور مستور دی تلوار تے تیغ زنی دی چھاں نہیں، اوندے خطبے دی چھاں ہے۔ میں تاں پڑھ گھدے نا بڑی جرات کر کے۔ کیا پتے دنیا کوں۔ خدا گواہ ہے، دنیا اڄاں نندرے ستی ہوئی ہے۔ زمانہ جاڳسی تاں پتہ لڳسی کربلا والے کون۔ 1945 توں بعد دنیا کوں کنٹرول کرݨ واسطے ہک عالمی ادارہ وجود اچ آئے، جیندا نام ہے یونائیٹڈ نیشن، اقوام متحدہ۔ دنیا دے ملک، 225 ملک ہیوے دنیا اچ، اس ادارے دے ممبر ہن۔ مقصد کیا ہے کہ کوئی طاقتور ملک کہیں کمزور ملک کوں تکلیف نہ ݙے۔ تساں توجہ نہیں فرمائی۔ اڄ جی اگر کہیں کمزور ملک کوں کوئی طاقتور ملک تکلیف ݙیندے، او فوراً عالمی ادارے چ ویندے۔ اقوام متحدہ اٹھی، ساݙے نال کیوں پیا کریندے، ساݙا طاقتور پڑوسی زیادتی۔ غور ہے، اے علماں تے میݙا ہتھ ہیوے۔ جیڑھلے ادارہ معرض وجود اچ آئے نا، بانی پریشان تھی ڳئے جو اس ادارے دا لائحہ عمل کتھوں گھنوں اساں؟ قرآن اچوں گھنسوں تاں غیر مسلم قبول نہ کریسن۔ مہابھارت اچوں گھنسوں، رامائن اچوں گھنسوں تاں مسلم قبول نہ کریسن۔ جی، تورات، زبور، انجیل اچوں گھنسوں تاں ٻئے مذہب دے لوگ قبول نہ کریسن۔ کوئی ایہو جئی بنیاد ملے ہا جیندے وچوں خطبے دے قانون اصول اخذ کر کے پوری دنیا تے نافذ کروں ہا تے ہر بندہ آکھے ہا، اے ساݙے عین مطابق ہے، اے ساݙے مطابق ہے، ساݙے ترجمانی ہے۔ کئی مہیناں دے بعد ماہرین آکھا، اگر اس ادارے دا لائحہ عمل بݨاوݨا وے تاں او بنت علی دے خطبہ شام کوں بݨاوے۔ شاید میں سمجھا نہیں سکا۔ ایݙے وݙے انکشاف تے تساں اڄاں تک صحیح حق نہیں ادا کیتا۔ عالمی ادارے دا لائحہ عمل نصب العین، اے بی بی the خطبہ ہے۔ انہاں آکھیا کہ جیویں بی بی نے خطبے دے وچ انسانیت کوں محفوظ کیتا ہے نا، ہائے، ہائے، ہائے۔ او انسانیت جیڑھے مذہب نال تعلق رکھدی ہے یا شکل وچ ہے، ایویں کتھائیں ایسا تصور تخیل نہیں ملدا۔ میں تاں آکھ چھوڑے نا جو بی بی خطبہ پڑھے۔ علی جئی ہستی نے نجف وچ آ کے داد ݙتی۔ جتنی دیر خطبہ پڑھدے رہے، حسین جیہا بھرا نیزے تے داد ݙتی۔ اور خطبے نال پورا دمشق ہلا ݙتا۔ 5000 سالہ شہر ہے پراݨا دمشق۔ تساں لوگ ڳئے ہوسو، آثار پراݨے تساں ݙٹھے ہوسن۔ یقین کرائے جیڑھلے بی بی نے خطبہ ارشاد فرمائے نا، فارتدت الانفاس، بھرا دے قاتلاں دے ساہ روک ݙتے سے۔ وسکنت الاجراس، اٹھاں دے ڳل جیڑھیاں ٹلیاں ہن، او بند تھی ڳئیاں۔ ہوا رک ڳئی، درختاں دے پتاں ہلݨا چھوڑ ݙتے۔ دمشق ہلدا ہا۔ 7 لکھ اچ کئی لوگ ہن جیڑھے شرمندگی توں اپݨے منہ اچ بجے کھڑے مریندے۔ کوئی کندھاں نال متھا لا کے روندے کھڑے ہن۔ کیا کیتوسے؟ کیا غلطی کیتی سے؟ اتھائیں خطبہ روک کے آہدی اے، ہݨ یاد آیا وے رووݨا؟ اس ویلے تاں سارے کھلدے تے ہسدے ہاوے، جݙاں میݙا بھرا اکبر جیہے پتر دی لاش چائی آ۔ بڑے قدیم لوگاں دی میں مجلس پڑھدا۔ خطبہ، طویل خطبہ بی بی the. پنج چھ مخصوص آیات بی بی نے قرآن دے اس اپݨے خطبے چ ارشاد فرمائے۔ سائیں توفیق ݙیون جو کݙاہیں بی بی دے پورے خطبے تے گہرائی گہرائی نال گفتگو ہووے تے کئی پرتاں کھلن جو سئیݨ آکھا کیا ہے شاہ۔ جیڑھے لے کجھ خطبہ میݙی سئیݨ ارشاد فرما چکے ہن نا، تے ہک زلزلہ آئے شام اچ، ہک اندھا صحابی ہئی، بڑے غور نال سئیݨ دا خطبہ سݨدا رہے۔ کوئی بھول جو پیس نا، آہدے کہیں کول پچھاں ہا جو خطبہ کون کھڑا پڑھدا ہے۔ ہک جوان دے مونڈھے تے ہتھ رکھس، آہدے ٻچڑا توں اکھیں آلا ہیں میں اندھا، ٻہوں دیر ہو ڳئی ہے اے لہجہ تے لفظ سݨدے۔ میکوں جلدی ݙس، علی دے 18 پتراں چوں کیڑھا آیا کھڑا؟ اے جوان آہدے شکر کر جو اندھا ہیں، اکھیں کوئی نہ نی، اے علی دا پتر نہیں، او مارے ڳئے، علی دی وݙی دھی۔ اے احسان ہے پیو پتراں دی شجاعت دا اور سئیݨ دے خطبے دا، جو اڄ اسلام دے چمن اچ بہار آئی ہے۔ اگر تساں چاہندے ہیوے جو اس بہار اچ مزید نکھار آندا رہے، تاں وت کݙاہیں میݙی سئیݨ دی حسرت کوں نہ بھلائے۔ نہیں توجہ فرمائی میں کیا آہدا۔ کیڑھی حسرت ہئی میݙی سئیݨ دی؟ او ہکا حسرت ہئی، حسین ویر، ایویں حق ہئی نا تیکوں رووݨ دا۔ ایہا ڳالھ کرے۔ حسین، پوری زندگی تیݙے رووݨ دا حق بھیݨ ادا نہیں کر۔ قبر دیاں کندھاں تک آہدی ڳئی ہے، حسین میں تیکوں رڄ کے رو نہ سڳی۔ آکھ ݙیندے ہیں بھئی اڄ ٻہوں رنے ہیں، ذاکر صاحب بڑا اچھا پڑھے، بڑا گریہ ہوئے۔ خدا گواہ ہے، اکھیں ساݙیاں ہوندیاں، پاݨی ساݙیاں اکھیں دا ہوندے، مگر اس اچ حسرت شامل میݙی سئیݨ۔ نہ آوے ذاکر پسند، نہ آوے مضمون پسند، ایہا ہکا ڳالھ دماغ اچ رکھ کے رو پیا کر جو رووݨا حسرت کیندی۔ یار، ایݙا وݙا ظلمی ہوسی، بھرا دی لاش تے آئی کھڑی ہے تے سڄے کھٻے ݙیہدی کھڑی ہے، اجازت ملے تاں میں روواں۔ رووݨ دا آکھن تاں میں حسین جئے بھرا کوں روواں۔ ڈھیر پڑھ ڳیاں، معاف کریسو چا۔ بس ایویں ہک لفظ زیادہ پڑھ ڳیاں میں۔ بڑے میرے کولوں ہزار درجے اچھے پڑھݨ والے مشاہیر مداح موجود ہن۔ اور تاریخ ݙسے کہ جیڑھے لے وطن آوݨ لڳے نا شام وچوں، پچھا ہائی تہاݙے چوتھے امام، پھپھی اماں کوئی حسرت ہیوے؟ بی بی آہدی ہے، ٻئی تاں کوئی حسرت نہیں، ہکا حسرت ہے، جݙاں دا کٹھا میکوں رڄ کے رووݨ کائنی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سوائے اس غم دے کوئی غم نہ ݙیکھو۔ بڑے مقبول لوکاں چ، منظور لوکاں چ مجلس۔ تاریخ آہدی ہے، قید چوں رہائی دے بعد پورا ہفتہ میری سیݨ حسین کوں رووݨ واسطے رہی۔ شاید میں سمجھا نہیں سکا اے ڳالھ۔ حسین دے رووݨ دی۔ شاباش، شاباش، شاباش۔ قبر دیاں کندھاں تائیں، کفن دے بنداں تائیں آہدی ڳئی ہے، حسین میں تیکوں رڄ کے رو نہ۔ خدا گواہی وے، حلفاً قسماً کھڑا آہداں، سب توں پہلے میری سیݨ حسرت ایہا ݙسی کہ حسین میں ہݨ تک بھرا کوں رو نہ سکی۔ ہݨ کجھ ایہو جہیاں ڳالھیں ہن جیڑھیاں صبح اتھاں ذاکرین نال کریندے ٻیٹھا ہم، ہن سہی تاریخ اچ ہمت نہیں تھیندی ݙسݨ دی۔ وت کئی کتھائیں کر وی ٻاہندے ہیں، کئی کئی ݙیہاڑے وت اپݨے اتے اثر رہندے، مونجھ رہندی ہے، دل اداس رہندے، کہیں کوں ملݨ تے دل نہیں کریندا۔ کیوں نہیں حسرت پوری کر سڳیاں؟ حالانکہ 1600 میل دا پندھ کوئی تھوڑا تاں نہیں، کتنا سفر ہئی، کئی مہینے لڳے۔ اے علم تے میرے ہتھ ہی وے، کتاباں چ ایویں ہے۔ کئی جھائیں تے رووݨ واسطے جو جڑن ہا نا، شامی ایہو جے رنگ چپ کریندے ہیں، لباساں دا رنگ بدل۔ وت جتھاں جا ملے سا وکھری ونڄ ٻاہندی ہئی، زمین صاف چا کریندی ہئی۔ مٹی دے بھرا دا ناں لکھ کے آہدی ہے، حسین، کݙاہیں تاں رووݨ دی آزادی ملسی۔ سبحان اللہ، جوانی ماݨو بھیا۔ تساں تاں خوش قسمت لوگ ہو، بختاور لوگ ہو۔ جتنی دیر رووں، جیویں رووں، اپݨا گھر، اپݨا علاقہ، اپݨیاں زمیناں، اپݨا ماحول، اپݨے لوگ۔ صدقے تھی پوواں۔ اماں، کتنے ݙینہہ رہسو رووݨ واسطے؟ بی بی آہدی، ہک ہفتہ۔ شام اچوں رہائی دے بعد سئیݨ ہفتہ شام رہے۔ صرف رووݨ واسطے۔ صرف رووݨ واسطے رہے۔ اور تاریخ آہدی ہے اتھائیں 25,000 شام دی عورت میری سئیݨ کوں پرچاوݨ واسطے آئی۔ آکھنے سئیݨ، ساݙے نال بادشاہ دھوکا کیتے۔ ساکوں آہدا میݙے دشمن ہن، میݙی حکومت نہیں تسلیم کریندے، میݙے باغی ہن۔ ہائے، اساں گستاخی کیتی ہے، اساں بازاراں اچ تہاݙا استقبال کیتا۔ ساکوں تاں ہݨ پتہ لڳے نبی دی دھی دا وسدا گھر لٹا نے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جے ساکوں پہلے پتہ لڳ ویندا، اساں کݙاہیں گستاخی نہ کروں ہا بازاراں۔ اتھائیں میݙی سئیݨ نے ہک لفظ آکھیا۔ میں تاں جݙاں پہلی دفعہ پڑھیا، جگر تے نشتر چل ڳئے۔ اور ایں جملے نال 25,000 عورت دیواراں نال ٹکرا مار۔ خطبے نال شام کیا ہلی ہئی، میری سئیݨ دے لفظ نال جیڑھا زلزلہ شام۔ سئیݨ اٹھن، آہدن، شام دیاں عورتاں میݙو ݙیکھو، میں 72 دی ماتمدار تہاݙے سامݨے کھڑی۔ بی بی آہدی ہے، میݙے بھرا مارے، میݙے پتر مارے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مجال ہے، میݙے بھتریجے مارے، میݙے مہمان مارے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ چل میں ایہو لفظ سمجھا گھناں، میݙا وعدہ ہے، زندگی دا سامان غم ہی ہے۔ لفظ ہکو آکھے بی بی نے، شام ہل ڳئی ہے۔ بی بی آہدی ہے، میݙی قید چھٹ ڳئی ہے، سال رہیاں، ہݨ وطن پئی ویندی۔ ہݨ شام دیاں عورتاں منتظر ہن، کیا آہدن اڳاں۔ بی بی ایسا لفظ آکھا ہے، شام میں زلزلہ۔ بی بی آہدی ہے، آخری دفعہ آہدی ایہو کجھ ہاں، جݙاں سال پہلے آئی ہاں، تساں میݙا استقبال کیتا، تہاݙیاں جھولیاں مصروف ہن۔ بی بی آہدی ہے، ہو سڳدا ہے رش دی وجہ توں کہیں عورت دی کوئی حسرت رہے۔ بی بی آہدی ہے، ہݨ میں آہدی ہاں، جھولیاں بھرو، پھل وساؤ، میں حاضر ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جی، جوانی حیاتی ہووے۔ مجال ہے سائیں، مجال ہے سائیں۔ جی، جی۔ کوئی دیر لڳی ہے؟ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بی بی آہدی ہے، ہو سڳدا ہے شام دی کہیں عورت دی کوئی حسرت۔ بی بی آہدی ہے، وت جھولیاں بھرو، میں کھڑی ہاں۔ میݙا پڑھݨا سوکھا ہے، تہاݙا سݨݨا۔ خدا گواہ ہے، 25,000 عورت دیواراں نال متھے مار۔ دیواراں سرخ ہو ڳئین شام آلی۔ غریب پیو دی دھی ہئی، کݙاں برداشت کر سڳدی۔ چھاں چھوڑ کے دیواراں نال متھے مریندیاں عورتاں دے مونڈھے ہوئے۔ بس کرو، تکلیف نہ ݙیو اپݨے آپ کوں، میں راضی ہاں، میں معافی۔ ظالم بادشاہ تہاݙے نال دھوکا کیتا ہے، آکھس میݙے دشمن آئے ہو۔ میں دلوں معافی ݙتی ہے، تہاݙے نال دھوکا ہوئے، مغالطے چ ماریاں ڳئیاں ہو، میں راضی ہاں، میں معافی ݙتی۔ جݙاں سئیݨ آکھے میں راضی ہاں، میں معافی ݙتی ہے، کمبدیاں ہوئیاں ٻڈھڑیاں عورتاں اٹھیاں، ہتھ ٻنھ کے آہدیاں، سئیݨ، جے دلوں معافی ݙتی ہئی، آپ تاں وطن پئی ویندیں، اساں تاں شام رہݨے۔ منت لا، جے دلوں راضی ہیں، وت شام دا کوئی کم ساݙے ذمے لائی۔ میݙا پڑھ گھنݨا سوکھا ہے، تہاݙا سݨݨا سوکھا ہے۔ سئیݨ ترائے دفعہ ٻیٹھے، وت اٹھے۔ رو کے آہدی ہے، غریباں آلے قبرستان میݙی معصومہ دا۔ جݙاں اندھیرا ودے، چھوٹے چھوٹے ݙیوے ٻلائے چا، چا کے اوندی قبر تے لڳی۔ آکھائے اٹھی سڄݨ ٹر ڳئے نی۔ پچھدی پچھدی مر ڳئی ہے جو قیداں کݙاں چھٹسن۔ او سڄݨ ٹر ڳئے نی۔ زندگی ڈھیر ہو ڳئی، زیادہ پڑھ ڳیا میں۔ سائیں، ختم پیا کرے، ختم۔ سئیݨ آہدی میݙے کول تاں حسرت پچھ گھدی وے۔ تساں کجھ منگݨے؟ میں فاتح شام، امیر المومنین دی دھی ہاں۔ کریم پیو دی کریم دھی، تساں کجھ منگݨے؟ ہݨ وقت ہی وے، میں کھڑی ہاں، میں ݙیوݨ اچ نہ سمجھائے میکوں قیدݨ۔ میں ہکے لفظ نال 5 توں 7 لکھ غیر محرم شور مچیندے کوں چپ کرائے۔ جو منگو میں پھردی ہاں۔ شام دیاں عورتاں آہدن کجھ نہیں منگ۔ سر ݙٹھے تاں پہلے ہی ہاسے شہیداں دے، مگر سانگاں تھیاں ہن، رش ہئی، تݙاں ٻئی نگاہ نال ݙٹھے ہاسے۔ ہݨ پتہ لڳے جو سانگاں والے کون ہن۔ مہربانی کر، اساں سݨی کھڑی جو شہیداں دے سر ای توں نال گھدی ویندی۔ آکھئی پہلے کربلا ویساں، ہر شہید دی قبر اچ اوندا پاک سر دفنیساں، وت وطن ویساں۔ مہربانی کر، اوہے سر وت منگوا۔ نیویں بعد اچ، پہلے ساکوں ہر سر دی زیارت کروا۔ میں آہداں قیامت دا منظر آ، آسمان ہلدا نظر آندا۔ بی بی آہدی ہے، سجاد شہیداں دے سر بھیج، میں ہر سر دا تعارف ہی کراواں، عورتاں کوں زیارت ہی آخری کراواں۔ بس سئیݨ اتھاں ݙٹھے جتھاں سراں دیاں وارث بیبیاں ٻیٹھیاں ہن۔ سئیݨ آہدی ہے، میں پئی آہدی ہاں، جیندا سر آوے، سوائے وارث مستور دے ٻئی اٹھݨ واسطے کوئی نہ ونڄے۔ ممبر دی قسم ہے، ہر شہید دا سر آندا، سارے پردہ دار ٻیٹھا رہندے ہن، ہکلی وارث مستور اٹھیندی ہئی، دروازے توں سر گھن آندی ہئی، ݙکھیندی ہئی، سئیݨ تعارف کریندی ہئی۔ قرآن دی قسم ہے، آخر تے ہک ایہو جیہا سر آئے، جیندے اتے اتنی مظلومیت پئی وسدی ہئی، جیکوں ݙیکھ کے 25,000 عورت جھولی بݨا کے بھڄ پئی۔ ہک آہدی ہے پہلے میکوں چاوݨ ݙے، ٻئی آہدی ہے پہلے میکوں چاوݨ ݙے۔ اے کیندا سر ہے؟ رباب دے ٻچڑے علی اصغر دا۔ او جیڑھا نہ ٻولی ٻول سڳدا، نہ ماء کوں ماء سݙ سڳدا۔ لعنۃ اللہ علی اعدائہم اجمعین۔ رب صل علی محمد۔